بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 13 جمادی الاول، 16 نومبر دی تاریخ، 2 کچے۔ میں ممتاز طارق، تساں دے پئے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ ڳالھیں ݙو ہن۔ پرسوں والے ݙیہاڑے شاکا کھاکھ دے وݙے بھرا دے اتے فائرنگ تھئی ہے، او زخمی تھئے، ہک سوتری نال ہاسی۔ ایندے اتے تھوڑی جہی اڄ میں ڳالھ کریساں، لیکن اصل ٹاپک جیڑھا ہے ساݙا سیالکوٹ ڈسکہ دے وچ تھیوݨ والا ہک المناک لرزہ خیز سانحہ ہے، اوندے اتے گفتگو کریسوں۔ گزارش ہے کہ اگر آئے ٻیٹھو پہلی دفعہ، چینل کوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہاں دا ڈھیر سارا شکریہ۔ پرسوں والے ݙینہوار، جمعرات والے ݙینہوار غالباً شاکے کھاکھ دا وݙا بھرا اور انہاں دا ہک کزن جمشید، اے اندے پئے ہن پیر عادل دے علاقے دے وچ، انہاں دے اتے فائرنگ تھئی، اے زخمی تھئے، انہاں کوں ٹراما سینٹر وچ گھن ڳئے۔ اللہ انہاں کوں صحت ݙیوے، شفا ݙیوے۔ میں اے مختصر جہی ڳالھ اے کریساں کہ اے چھوٹی جہی ٻال دی ویڈیو اے، کوں ݙیکھ کے نا۔ میرے کول تے غلام مغیرہ ودا، توں میرے کول تے کپڑے کیتے ہن۔ ہاں، ہاں با۔ آپ یہ ہݨ آویں ولا کپڑے گھن ونڄ۔ ݙٹھی ہے ویڈیو۔ اے ٻال ݙسیندے پن کہ شاکے کھاکھ دا پتر ہے، پیو دی قبر دے اتے ڳیا ٻیٹھے۔ اچھا، فرض کرو ہک منٹ واسطے اے ٻال شاکے دا ٻال نہیں، کوئی ٻال ہے، لیکن ٻال دی گفتگو دے اتے توجہ ݙیو۔ او آہدا ٻیٹھے کہ ابا آپ ہی آ، میݙے واسطے کپڑے ہی گھدی آویں۔ یار، دل بھری جاندے انہاں چیزاں ݙیکھ کریں، تہاکوں کشا نہیں تھیندا؟ تساں اتنی پتھر دل ہو یار۔ نہ مریڑی خاندان دے لوگ ساݙے واقف ہن، کوئی تعلق کائے نہیں، اڄ تک ݙٹھا کائے سے ہک ٻئے کوں، نہ اے کھکھ مارکا جیڑھے ہن، اساݙے سونہے ہن، واقف ہن۔ سوشل میڈیا دے تھرو تعارف ہے۔ یقین کرو، افسوس تھیندا ہے، ایویں لڳدے کہ اپݨے بندے ہن۔ دیانتداری نال آہدا پیاں کہ جیڑھے ݙینہوار شاکا قتل تھئے، میکوں ارمان تھئے دلی طور دے اتے۔ ولا جیڑھے ݙینہوار بصرہ مریڑی قتل تھئے، ولا ہی میکوں ارمان تھئے۔ کہ جیڑھے شیر جوان ہن، خوبصورت نوجوان ہن، یار کوئی کاز تے ہووے بندہ جان ݙیوے، without any cause, without any reason، سڑکیں دے اتے چٹے ݙینہہ کوں اے جیڑھے خوبرو شیر جوان مارے ونڄن، افسوس تاں تھیندے۔ اللہ شاکے کوں، بصرے کوں یا جیڑھے نوجوان اس قسم دی کارروائیاں دی بھینٹ چڑھ ڳئن، انہیں کوں جنت جاہ ݙیوے۔ جذبات دی رو دے وچ وہہ کریں فیصلے کریندو جیڑھے ویلے، ہوں کنے پہلے اے چیزاں سوچاں کرو کہ پسماندگان وچ جیڑھے چھوڑی ویندو لوگ، انہیں دا کیا بݨسی؟ اچھا، کہیں چیز دا اختتام ہی تے ہوندے، انت ہی تے ہوندے۔ جیڑھا 10 سال بعد، 15 سال بعد، اتنی جاناں ضائع کرواوݨ دے بعد، اے جیڑھے نقصان چاوݨ دے بعد تھیوݨے، او اڄ چا کرو، بس چا کرو۔ بھا کوں ٻلدا چھوڑ ݙیسو، او ایویں سڑیسی ویندی، نقصان کریسی ویندی۔ اوندے اتے پاݨی سٹیسو تے نقصان رک ویسی۔ ٻیا ہک واقعہ تھئے سیالکوٹ ڈسکہ دے علاقے دے وچ۔ ہک مثال مشہور ہے ساݙے سرائیکی وسیب دے وچ، تہاݙے پاسے ہی ہوسی کہ اپݨے مرن تے کم از کم چھاں تے سٹ ویندن۔ لیکن اے جیڑھا المناک واقعہ ہے کہ جتھاں نہ رشتیاں دی تقدیس ݙٹھی ڳئی، نہ اللہ دا ݙر کیتا ڳئے، اپݨے مارے لیکن چھاں دے اتے نہیں نہ سٹیا۔ افسوس دی ڳالھ ہے۔ ڈسکہ دے علاقے دے وچ چھی بھیݨیں دا کلھا بھرا سعودی عرب وچ کم کریندے۔ آپ بھیݨ کنے ٹر پئی ہے اوندی اماں کہ میکوں اپݨے ٻال واسطے اپݨی دھی دا رشتہ ݙے۔ رشتہ تھی ڳئے، خوشی برضا شادی تھئی ہے۔ بھݨیجی اپݨی کوں اپݨے پتر دی کنوار بݨا کریں گھر گھن ڳئی ہے۔ سب کجھ ٹھیک چلدا رہ ڳئے۔ ولا کجھ ݙینہہ دے بعد اوں جیڑھا ہے اپݨی ذال کوں سعودی عرب آپ ݙو سݙوا گھدے۔ پچھے ایویں تھیندا رہ ڳئے کہ مطلب کہیں ویلے اوں کوں سݙوا گھندا، کہیں ویلے آپ چھٹی تے آ ویندا ہا۔ ایویں سسٹم چلدا رہ ڳئے۔ ہک 2.5 سال دا، 2 سال دا ٻال تھئے پتر، ݙوجھا 9 مہینے دا حمل ہا اوں مائی کوں۔ او نوجوان نے آکھیا کہ توں اپݨا ڈیلیوری والا سسٹم اتھائیں ونڄ بھگتا، اتھاں خواتین ہوسن، تیݙا دھیان کریسن، اتھاں تاں میں کلھا مرد ہاں، میں تیݙے نال کیویں تھیساں، بلے توں پاکستان ڄل۔ اوں پاکستان روانہ کیتے۔ مہینہ تھی ڳیا، او پیو دے گھر رہندی پئی ہئی۔ اوندے بعد نناݨاں تھی ڳیاں، سس تھی ڳئی، یعنی ماسی، او سݙݨ پئے ڳئن کہ ساݙے گھر، یا با توں ساݙے گھر آئی نہیں، ایویں لارے شارے مسکے جیویں ہوندن۔ او جیڑھی لڑکی ہے، اوندا پیو اے ایس I a police دے وچ ہݨ ہی سروس کریندا پئے۔ اوں بالآخر دھی کوں چھٹی ݙتی ہے، ابا ونڄ تھی آ ماسی دے گھروں، سس دے گھروں، اپݨا گھر ہے، او تاں تیݙے پئے دا گھر ہے۔ او ٻال اتھائیں آئی ہے۔ ٻال the routine ہئی کہ ݙینہہ دے وچ ݙو دفعہ یا ترائے دفعہ پئے دے نال ہی، پیو دے نال ہی رابطہ ضرور کریندی ہئی، خیر صلا ضرور پچھدی ہئی۔ ݙو ݙیہاڑے گزرین، کوئی رابطہ نہیں تھیا۔ فون پیو ملیندا ہا، بند ملدا ہا۔ ولا آخر پیو ہا، اونکوں مطلب اے چیز آؤٹ آف روٹین لڳی ہے کہ یار ہک بندہ ݙینہہ اچ ݙو ترائے دفعہ رابطہ کریندے، ݙوجھا ݙینہہ مسلسل اوں رابطہ ہی نہیں کیتا، اوندا فون ہی بند ہے، میکوں ونڄ کے پتہ کرݨا چاہیدا ہے۔ او شودا آئے گھر دے وچ، او اپݨی دھی دے ناں نعرے مریندا ہے کہ میݙی دھی، میݙی دھی، دھی ہووے ہا تے آوے ہا۔ اوں پچھے انہیں کولوں، انہیں آکھیا ذرا سکون کر تے ٻہہ، دھی تیݙی اساݙے منہ کوں توا ملوا ڳئی ہے، او کہیں آشنا دے نال نکل ڳئی ہے، نہ گھر زیور رکھین سی، نہ پیسے رکھین سی، سب شے چا کے او بھڄ ڳئی ہے۔ پیو ظاہر ہے شاک تھی ڳئے۔ ہݨ میں آں، میکوں اپݨی دھی پتر دا اچھا پتہ ہوندے کہ او کس قسم دے ذہنیت رکھدن۔ اوندا دل نہ منے کہ میݙی دھی ایویں کر سڳدی ہے۔ او ولا پولیس آلا ہا، تہاکوں ݙسیم۔ اوں نوٹ کیتے کہ گھر دے وچ غیر ضروری طور دے اتے صفائی ستھرائی تھئی پئی اور فرش ہی دھوتا ہویا ملدا پئے۔ اونکوں شک پئے۔ او اٹھی کریں ہر کمرے دے وچ پھرݨ پئے ڳئے کہ متاں کتھائیں میݙی دھی ٻیٹھی ہووے یا کوئی ایہو جہاں کلو مل ونڄے کہ تھیا کیا ہے۔ لیکن اونکوں جیڑھے ویلے کشے نہیں ملی، اوں اتھائیں ٻہہ کے 15 دے اتے کال کیتی ہے، پولیس آ ڳئی ہے، پولیس کوں ݙسائے سی ساری صورتحال۔ اوں آکھیا سی، میکوں نہیں لڳدا کہ میݙی دھی اے کم کیتا ہووے، اے ایہا سٹوری سݨویندن، جبکہ اصل ڳالھ ہے جیڑھی او ہݨ تساں آپ ڳولو۔ پولیس آلیاں تفتیش شروع کیتی ہے، ظاہر ہے او گھر کنے، گھر دے بندیاں کنے تفتیش انہیں شروع کرݨی ہے۔ انہیں اپݨی تفتیش شروع کیتی ہے۔ او نناݨاں ہن جیڑھیاں ݙو، انہیں کوں گھن کے پولیس جیڑھے ویلے ڳئی ہے تے ݙو لپھڑ لائن ہے نا، اوہے ݙو چاٹاں نہیں پچا سڳیاں، انہیں ساری کہاݨی کھول تے اڳوں چا رکھی ہے۔ کہاݨی اے ہے کہ اساں اوکوں قتل کیتے سے۔ ݙو رشتے دار لاہور وچوں سݙین سے، جنہاں کوں 14، 15 ہزار روپیہ پیسے ݙتن سے۔ او اساݙے نال ہیلپ کیتی نے۔ اساں اوں ستی ہوئی کوں ساہ گھٹ کے کمبل اتے منہ تے ݙے کے دم گھٹا کے مارے سے۔ جلے اوندا دم نکل ڳئے، ولا اونکوں ذبح کیتے سے۔ ذبح کرݨ دے بعد اوندے جسم دے پنج ٹکڑے کیتے سے۔ پنج ٹکڑے کرݨ دے بعد اوندے چہرے کوں بھا دے اتے ساڑیے سے، بھا دے اتے، تاکہ سنڄاپ نہ سڳے۔ اونکوں شاپریں دے وچ، ٻوریاں دے وچ پا کرہیں تے مختلف جائیں تے سٹ آیوں۔ ہک شاپر ٻلی فلانی نہر سٹے سے، ٻیا فلانی دٻے سٹے سے، ٻیا فلانی جنگلی سٹ آیوں۔ ایویں ݙسݨ پئے ڳئن سارا۔ انہیں آکھیا ڄلو اساکوں چیزاں برآمد کرواؤ، جیڑھی چیز نال ذبح کیتے وے او ساکوں ݙکھلاؤ، جتھاں باڈی دے پارٹس سٹے نے او ہی ساکوں ڄل کے ݙکھاؤ۔ انہیں ڄل کے سب شے برآمد کروا ݙتی ہے۔ او جیڑھا کپ ٹوک آلا پرزہ ہا، او ہی چا ݙتے نے۔ ولا ہک شاپر ہی ڄل کے برآمد کروا ݙتے نے۔ باقی پولیس اپݨی محنت دے نال ڳول گھدن۔ ہݨ تساں آکھسو، اینجھی لرزہ خیز یا شیطانیت انہاں دے اتے آئی کیوں ہے؟ اوندی ہک خاصی مضحکہ خیز جیڑھی ہے نا، ریزن ہے۔ ریزن ہے جیڑھے ویلے اوندی سس کنے، یعنی اوں ٻال شودی مقتولہ دی ماسی کنے پچھن ہے کہ مرو کیا اوں ہے جیڑھا ظلم کیتے وے اوں ٻال دے اتے؟ اوں آکھیا اساکوں ݙر ہا، اے جادو کریندی ہے، ساݙے ٻال کوں جیڑھا ہے پتر کوں اساں کنے دور گھن ڳئی ہے، کیونکہ او اساݙے غرض سوائی دا خیال ہی نہ رکھدا ہا، اساکوں ݙیندا گھندا ہی کشا نہ ہا، او اساں لو توجہ ہی کائناں پیا ݙیندا ہا۔ اساں اوں پتر اپݨے کوں بچاوݨ دے واسطے سزا ݙتی ہے۔ ہݨ اندازہ لاؤ، ایہی بھلا کوئی وجہ ہے؟ انہیں کوں کوئی سمجھاوے کہ تساں اگر کہیں آدمی کوں اپݨے پاسے آنݨے، اوندے نال اخلاق اچھے چا کرو، لا محالہ انسان ہے، او تہاݙے پاسے آ ویسی۔ تہاݙی اگر توجہ نہیں ݙیندا، توں ماء بݨ کریں پتر کوں سمجھا چا، ٻہہ تھی ابا، ساݙیاں غرضاں ہوندن، ضرورتاں ہوندن، توں اصلوں ساݙی پچھ ڳچھ نہیں کریندا۔ نونہہ کوں پیار ݙیو، شفقت ݙیو۔ اگر او روکی وی کھڑی ہے تہاکوں کشا ݙیوݨ گھنݨ کنے، تاں اوندا دل ہی پتھر دا تاں کائنی۔ لیکن کائنا، جیڑھے ویلے شیطان حاوی تھیندے، نہ انسان کوں اللہ دا ݙر رہ ویندے، نہ انسان کوں رشتے دا احترام رہ ویندے۔ اور اپݨے تھی کرہیں، میں اے آہداں کہ میکوں ݙسیندے ہوئے مطلب خوف آندا پئے، انہیں لوگیں اپݨے ہتھیں دے نال اے سارا کم کیتا کیویں ہوسی۔ ہݨ لوگ شیطانیت جیڑھے ویلے سوار تھی ویندے نا ذہن دے اتے، اوں ویلے جیڑھا کجھ کرݨا ہوندے، او کجھ کریندن۔ اوندے نتائج دے اتے کوئی فوکس نہیں کریندا۔ او بھائی، قتل ہی چھپدے کݙاہیں؟ خون کہیں دا چھپدے؟ او شعر وی ہے کہ جو چپ رہے گی زبان خنجر، لہو پکارے گا آستین کا۔ تساں نہیں ݙسیا، تساں آپ ݙسے چا۔ ولا اے سوچو ہا ہوں ویلے کہ اگر، ولا اے سوچو ہا چا، اگر اساں کنے پچھ گچھ تھئی تاں ولا کیا کریسوں؟ اے تاں نہیں نا سوچا۔ اچھا، میکوں تساں ݙسائے کمنٹ دے وچ کہ اوہو پتر جیڑھا اپݨی ذال دے نال پیار کریندا ہا، جیڑھی اوندے ٻالیں دی ماء ہئی، ہونکوں جنہیں بندے، اے ڳالھ ہک منٹ واسطے چھوڑ ݙیو کہ اوندیاں بھیݨیں ہن، اوندی ماء ہئی، جنہیں بندے اونکوں مارے، کیا او ساری زندگی انہیں دے نال اوندا روح رل سڳسی؟ کائنا رلسی۔ سوچݨا چاہیدا ہے، سوچݨا چاہیدا ہے۔ ہر کم دا ہر پہلو دے نال جائزہ گھن کے ٹرݨا چاہیدا ہے، نہ تے ڳیڑ ودھ ویندے رہندن، مکدے کائنی رہندے۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے، اساکوں شیطان شر کنے بچاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ول ملسوں نویں ہک ویڈیو دے وچ۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔